ݙیہدے پئے وے، باٹھی والی نائیں اتھاؤں ٹپدی ہے۔ ݙیہدے پئے وے۔ ڳالھ اے مارکا، مسئلے مسائل جو ہر جائے نا، بندہ کیا کرے؟ ݙیہدے پئے وے، خیر نال میں تہاکوں ݙکھینداں۔ اے حالت ݙیکھو، اے سلوپ بݨے پن۔ اے کوئی حکومت نہیں بݨائے، عوام نہیں بݨائے، اے ݙیکھ اساں لاندے پئے ہیں، اے گیپ ہے۔ ݙیہدے پئے وے۔ اے ݙیکھو تساں۔ اے سلیپاں روڈ دے اڄاں ہیٹھ آیاں پن خیر نال۔ اے بہت والا گیپ ہی نے، باٹھی دی نائیں اتھاؤں ٹپدی ہے۔ اے ݙیہدے پئے وے تساں نظارے۔ اڄاں سلیپاں ہیٹھ ہن، اڄاں اے روڑا ݙیکھو تے ایہا ہے بھئی اگر کوئی لوڈ گݙی ٹپے، کوئی نواں بندہ ٹپے، اوکوں تاں پتہ ہی کائنا ہوسی۔ او ݙیکھو سریے نظر آندے پئن۔ خیر نال۔ اے وی کئی ٹائم جانی نقصان دا باعث ہن۔ ݙیہدے پئے وے، اللہ خیر کرے، مسئلے مسائل ہر جا ہن۔ لیکن اے حل کئیں کرݨے ہن، کئیں نہیں کرݨے، خدا بہتر ڄاݨدے۔ اے وی ہک موت دا منظر پیش کریندا پئے نے۔ اللہ چنڳائی کرے۔ اے اٹھ مٹھ ݙیکھ ویندے پئن۔ اے منگڑوٹھے میلہ ہے خیر دا۔ اللہ چنڳائی کرے، اے سلیپاں پوریاں ہیٹھ ڈھٹھیاں پن، ݙیہدے پئے وے۔